الحباب، مرحبا بكم في قناتي وقناتكم. نتمنى تشجعوني الاشتراك في القناة وال like، وخاصة تفعيل الجرس ليصلكم كل جديد. الفيديو تاع اليوم فيديو اللي كنت قلت لكم عليه، المحل تاع صاحبتي اللي جاي في Alger Centre في باب الزوار، خاص الحومه يقولوا لها اسماعيل يفصح. شوفوا ها هو ال marché اللي يعرف باب الزوار. الحاصل هنا من برا شوفوا واش راهي حاطه هذه la machine تاع ال maïs تاع الاولاد، وهنايا حاطه المكسرات، والمحل من برا جاي كيما هكا. هنا نقولوا بسم الله وندخلوا. السلام عليكم. مرحبا. يعيشك. شوفوا هنا واش راهي حاطه في هذه la table، حاطه لي الحلوة تاع الاولاد. شوفوا les modèles اللي عندها ما شاء الله. وهنايا نبداو هنا، واش هادي وش هو؟ الجوزية. عندك la grande boîte و la petite boîte. عندك حلقومه. هاي الحلقومه. ايه تاع بلادنا وتاع la Turquie. عندنا les orangettes. هايلين ما شاء الله. وزيدي لي من هيك عندنا les mendiants، chocolat noir، chocolat blanc. هايلين الله يبارك. هنا عندنا les bonbons pour les enfants avec un petit jouet. Voilà, زمارة، نبولة et tout. هنا عندك nougat، هنا les mendiants تاع الدراري. هادي حلقومة موس. هادو les chocolats limogés sont très bons. هنا عندك un chocolat بحلوة الترك. ما شاء الله. ها. هنا عندك la datte fourrée و nougat fourré ثاني enrobé de chocolat مع la datte fourrée. هذه هي اللي كنت شريت منها ووريتها لكم في الفيديو اللي فات. Voilà، très bonne. هايلة ما شاء الله. هنايا on a des truffes. هنا nougat. هنا des rochers au chocolat ثانيت pour les enfants. D'accord. زيدي واش كاين؟ Voilà، هنا منا عندنا les raisins enrobés de chocolat، حاجة شابه بزاف. هنايا on a des trucs، des petits œufs ثاني dragéifiés، شابين وبنان، يحبوهم بزاف الدراري. عندي dragées aux amandes، وعندنا quelques chocolats que je fais maison. كاين d'autres variétés هم تباعوا، اللي تباعوا مازالوا الاخرين هم ليك ونزيد encore ان شاء الله. Voilà، comme une variété de bonbons au chocolat, des caramels، وعندكم ثاني حلقومات للدراري والتراس j'ai préparé. ها هنا عندكم variété تاع حلقومه و nougat، جوزيه، des chocolats. ها كامل des chocolats assortis dans des boîtes à offrir، des petites corbeilles. هنا عندك une assiette de chocolat كامل ب la noisette، ب la noix. وهنايا عندكم des trucs، des noix fourrées à la pâte d'amande، وهنا des dattes fourrées à la pâte d'amande. هنا عندكم une assiette de dattes fourrées aux fruits secs chocolatés مزوقه هنا. حاجة هايلة ما شاء الله. وهنايا هذا هو المحل اللي كنت قلت لكم عليه في فيديو اللي فات تاع صاحبتي، محل ما شاء الله، ارواحوا والله ما تندموا. المحل جاي في باب الزوار كيما اسماعيليه بصح. هنا الحوايج اللي عندها وريته لكم كامل، ان شاء الله تحتاجوهم في العام الجديد هذا ولا في يناير. هنايا شوفوا la carte visite تاعها هاي وراهي، نخليها لكم في صندوق الوصف ولا في اول تعليق. صحه. ميرسي.